بده، اونجا سنه واجب وار. آقای خجسته. حاجی قلی. ها، بئله بو دونیادا اوچ شئی باشا بئیله‌دی. یامان آروادی، یامان اولادی، یاخشی‌یا بیریسی دئیه سنی جانین الده یوتارام. بیرینی باشا، بیرینی باشلا، بیر ساعات یوخ. دئییر، بو دونیادا اوچ شئی باشا بلادیر. حسین بازرگانلی‌نین دوستو گلیر، دئییر: «آی حسین، 30 ایلدیر اوره‌ییمده بیر دردیم وار، دئینمیرم. آمما بو گون عیان ائله‌یه‌جه‌یم. نمنه‌دیر؟» دئییر: «30 ایلدیر حیات یولداشیملا، یعنی خانیملا یولا گئتمیرم. الله تعالی وورموشدو، بوندان بیر اوغلان اوشاق بالا گلمیشدی. دئییردیم، ان‌شاءالله قوجالاندا الیمدن دوشه‌جک. بیر هفته اولار تویونو ائله‌میشم، آجیق ائله‌ییب گئدیب، آیریلدی. گؤیچه ماحالیندان.» چاش، چاش بونو وئریم سنه. گؤیچه ماحالیندان بیر آت آلمیشدیم، آمما کئفیم سازیدی. ووروب یئره قابیرغالاریمی اوچاردی. حسین، سن الله، منیم بو دردیمه مناسب بیر شعر دئیه‌سن. گئت اللهیم وورسون، دونیادا اوچ دنه درد وار، او دا بو دونیادا اوچ شئی باشا بلادیر. یامان آرواد، یامان اولاد. ایسته‌یه‌سن جانین الدن قورتارا، اساسا ده قاتما. ایسته‌یه‌سن جانین الدن قورتارا، بیرین بوشا، شرع یول قویور. بیرین بوشلا، بیرین سات. یامان آرواد تئز کیشینی قوجالدار. دوغرودان دا بو زامان. ایسته‌یه‌سن گله‌سن، بیر بداخلاق آروادین اولا. آخشام چاغی نه اولدو؟ آخشام دا الین سالا جیبیوه، گؤره بیر زاد ایشله‌مه‌میسن. ائله چیمخیراجاق، 30 ایل دالی دوشه‌جکسن. او بیزیم بالابانجودادیر. او بونلاردادیر، باخ. آمما وای او کیشی‌نین حالینا، خوش او کیشی‌نین حالینا. الله مهربان. ایشله‌یه، ایشله‌مه‌یه بونو ناز ائله‌یه‌جک. اللها آند اولسون، کیشی‌نین بیرینجی اوستادی، بیرینجی یولداشی، بیرینجی دایاغی، بیرینجی اخلاقی، هر زادی ائله خانیمدیر دا، یاخشی خانیم. او دا آشیق یدالله گیلده‌دیر. یعنی الله تعالی دئییر، اگر منیم خود اؤزومون الله، الله دئییرم، منله دوست اولسان، یاخشی قسمتلر وئره‌جه‌یم سنه. حیات یولداشین یاخشی اولسا، یاخشی بهره‌مند اولاجاقسان. یامان آرواد تئز کیشینی قوجالدار. اصیل آرواد بول دردینی آزالدار. بو دونیادا اوچ شئی باشی اوجالدار: یاخچی ساخا، آچیق سورپا، تمیز آت. بونلار دا لازیمدیر. تنها دا بو اوچ حیصه‌نین گرک اوچو ده اولمالیدیر. گؤرک او بیریسی نئجه دئییر. اوتور. لای لای و لا لای لای. لای لای سونا لای لای. لای لای، لای لای، لای لای. دئییر، بهر قوهوم خالقی آداما گولدورر. پیس قارداشین دردی آدام اؤلدورر. حسین دئییر، ییخیلسان دا قالدیرار، کارلی دوشمان، ایلقارلی دوست یاخشییار. الله هئچ کیشی‌نین، من دوشمانیم دا دئییرم، آنلاماز ائله‌مه‌سین. دوشمان دا گرک آنلایان اولا. یا، هه، فلان کس، فلان کسله طرف اولوبدور. یاشایاسینیز. احمد آقا، گل گؤروم، پولون مالی. جان، امر.